الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. برادران اسلام، پیارا مسلمان بھائرو، عزیز دوستو، اللہ تبارک و تعالی جل جلالہ امن والہ جے پاک کلام جی آیت سگوری اڳئين جمعي تي مون توهان جي آڏو پڙهي هئي: ان المتقين في ظلال وعيون وفواڪه مما يشتهون، جنهن ۾ تقويٰ پرهيزگاري جو الله تعاليٰ ذڪر فرمايو هو. نبي ڪريم صلي الله عليه وسلم جي ذات بابرڪات ارشاد فرمايو آ ته تقويٰ ۽ پرهيزگاري مسلمان جو سينگار آ. ان جي لاءِ تقويٰ ۽ پرهيزگاري فرضن ۾ هڪڙو فرض آ، پر متقي ۽ پرهيزگار حقيقي معنيٰ ۾ اهو هوندو جيڪو نمازي هوندو. ڇا جي لاءِ ته فرض نماز اهڙو فرض آ جو انسان جي زندگيءَ سان فرض ٿيڻ کان وٺي ڪري آخري گهڙي تائين هن سان لاڳو هوندو آ. رمضان شريف جا روزا آهن، اهي وقتي طور معطل ٿي ويندا آهن، يعني ان ڪنتم علي سفر، ان ڪنتم مرضيٰ او علي سفر فعدة من ايام اخر. الله تعاليٰ فرمائيندو آهي جيڪڏهن توهان بيمار آهيو يا مسافر آهيو ته ان بيماري ۽ مسافري واري ٽائيم تي اهي رمضان شريف جا روزا وقتي طور توهان ڇڏي ڏيو، پوءِ وري توهان جڏهن سفر تان موٽي اچو يا چڱا ڀلا ٿيو ته پوءِ اوترا ڏهاڙا توهان وري روزا رکو. حج آ، انسان جيڪڏهن دولتمند آ هن جي مٿان حج فرض آ، پر جيڪڏهن رستي جو امن امان ناهي يا پاڻ بيمار آ يا وچ تي ڦورو ۽ ڌاڙيل هن کي واٽ تي ڦرڻ جي لاء آهن ته ان حالت ۾ ان ڪيفيت ۾ به الله تعالي حج کي في الحال پوئتي موقوف M. Ali Production. فرمائيندو آ، وري جڏهن امن امان جي صورت حال ٿئي ۽ تنهنجي صحت بحال رهي پوء تون وڃي حج ڪجان. زڪوات آ، زڪوات جي لاء به شرط آ ته تو وٽ پئسا هجن ته زڪوات ڏجان، جيڪڏهن تو تي قرض آ، تو وٽ پئسو ناهي ته تو تي الله تعاليٰ جي ذات بابرڪات زڪوات کي فرض ڪونه فرمايو آ. عليٰ هٰذا القياس جيترا به فرائض هن، الله تعاليٰ جل جلاله ومن والاه ڪنهن نه ڪنهن عذر، ڪنهن نه ڪنهن حالت ۾، ڪنهن نه ڪنهن ضرورت جي تحت ان کي پوئتي فرمائيندو آ. پر نبي پاڪ جي ذات بابرڪات فرمائن ٿا، نماز اهڙي شيء آ جو اها ڪنهن به حالت ۾ معاف ڪانهي ڪا. يعني مثال طور اسان مسلمان آهيون، بالغ عاقل آهيون ۽ اسان چيو آ لا اله الا الله محمد رسول الله، مسلمان عاقل بالغ سمجهدار هاڻي جيڪڏهن بيمار آ ته به نماز معاف ناهي. سرور ڪائنات صلي الله عليه وسلم فرمائن ٿا، جيڪڏهن تون بيهي نٿو پڙهي سگهين ته ويهي پڙهه، پر ڀلا جي ويهي نٿو پڙهي سگهين يعني ويهڻ جيتري به تو ۾ صحت ناهي ته امام الانبياء صلي الله عليه وسلم جي ذات بابرڪات فرمائن ٿا ته سمهي به پڙهه. سائين سمهڻ وارو سجدو ڪيئن ڪري، سمهڻ وارو رڪوع ڪيئن ڪري، سمهڻ وارو ڇا ڪري؟ امام الانبياء صلي الله عليه وسلم فرمائن ٿا ته سمهي اکين جا اشارا، هٿن جا اشارا، ڪنڌ جا اشارا به ڪري الله جو فرض ادا ڪر، ڪنهن به حالت ۾ نماز تو تي معاف آهي ڪانه ڪا. هاڻي حضور ڪريم جي ذات بابرڪات ارشاد فرمايو ته الله تعالي جي ذات بابرڪات جيڪو ارشاد فرمايو ته ان المتقين في ظلال وعيون وفواڪه مما يشتهون متقين جي لاء الله تعالي جي ذات بابرڪات، پرهيزگارن جي لاء الله تعالي جي ذات بابرڪات ميوا رکيا آهن، جنتون رکيون آهن، انعام رکيا آهن، پر رسول الله جي ذات بابرڪات فرمائن ٿا، ان تقويٰ ۽ پرهيزگاري جي لاء سڀ کان اول اول نمازي هجڻ ضروري آهي. قد افلح من تزڪيٰ وذڪر اسم ربه فصليٰ بيشڪ ڪامياب اهو آ، الله تعاليٰ جو قرآن پاڪ ارشاد فرمائيندو آ، من تزڪيٰ جنهن پاڻ کي پاڪ بنايو، وذڪر اسم ربه ۽ پنهنجي رب العالمين جو نالو به ورتائين، فصليٰ ۽ نماز به پڙهيائين، جيسين تائين نمازي نه بڻبو تيسين تائين تقويٰ ۽ پرهيزگاري ڪم جي ناهي. اڳ ۾ انسان الله جو فرض ادا ڪري ان کان بعد ۾ تقويٰ ۽ پرهيزگاري آ، جي فرض ادا ڪونهي ته تقويٰ ڪنهين ڪم جي ناهي. درود شريف منهنجي حبيب پاڪ تي. وري ٻيهر. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم تسليما. الله تعالي جل جلاله ومن والاه تقويٰ به لازمي ڪئي آ. نماز ۽ تقويٰ ٻئي لازم ۽ ملزوم آهن. تقويٰ جي معنيٰ ڇا آهي؟ نبي پاڪ عليه السلام جي حديث پاڪ آ، الله تعاليٰ جي ذات بابرڪات انسان جي لاء ٽي شيون پيدا فرمايون آهن. گهڻيون شيون؟ ڏاڍي چئو. هڪڙي شيء حلال، ٻي شيء حرام، ٽين شيء انهي ٽنهي ٻنهي جي وچ تي مشتبهات. هڪڙي حلال آ، پڪ سان حلال آ، ٻي وري پڪ سان حرام آ. هن ۾ يقين آ ته هي حرام آ، هن ۾ يقين آ ته هيء تنهنجي لاء حلال آ، پر ٽين وري اهڙي شيء آ، جيڪا حلال جي وچ تي حرام جي وچ تي آ، پڪ ناهي حلال آ، پڪ ناهي الائي حرام آ، ان کي مشتبهات چئبو آ. رسول الله جي ذات بابرڪات فرمائن ٿا ته ايمان واري مسلمان، متقي ۽ پرهيزگار جو ڪم آ ته ان مشتبهات وچ واري شيء کان به پاڻ کي بچائي ته حرام کان به پاڻ کي بچائي. حرام کان بچڻ ته فرض آ، حرام آهي ان کان بچڻ ته لازمي آ، ان کان بچڻ ته تمام اشد ضروري آ، پر جيڪا مشتبه شيء آ، جنهن ۾ شبهو آ، جيڪا وچ تي آ، حلال ۽ حرام جي وچ تي، الائي جائز آ، الائي ناجائز آ، الائي پاڪ آ، الائي ناپاڪ آ، الائي پرائي آ شيء، الائي پنهنجي آ، الائي حلال آ، الائي حرام آ، هاڻي اها شيء آ مشتبهات ۾ شامل. امام الانبياء صلّي الله عليه وسلّم جي ذات بابرڪات فرمائن ٿا ته اهڙي شيء کان به بچندين تڏهن توکي تقويٰ حاصل ٿيندي، پر جي اهڙي شيء کان به نه بچندين ته ياد رکجان تون انسان آن، توکان خطا ٿي ويندي، ڪڏهن حرام ۾ به هليو ويندين. ٻي هڪڙي پياري حديث منهنجي حبيب پاڪ ٻڌائي آ، ڏاڍي سٺي حديث آ، صلات پڙھ ته مان عرض ڪندو هليان ٿو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. حضور ڪريم فرمائن ٿا ته هر هڪ بادشاهه جي لاء ملڪي حدون مقرر آهن. ڏسو پاڪستان جي سرحد آ، اورتي پاڪستان پرتي انڊيا، هن پاسي وري وڃ ته هن پاسي پاڪستان پرتي وري افغانستان ۽ ايران جي حد آ. الله تعاليٰ جل جلاله امن والو جي ذات بابرڪات جو حبيب ٿو فرمائي ته هر بادشاهه جي لاء ملڪ جي حد بندي آ، ان حد بنديء جي لاء الله تعاليٰ جل جلاله امن والو جو حبيب مثال ٿو ڏئي ته اهڙي نموني سان جيئن هڪڙي ملڪ کان ٻئي ملڪ ڏي ناهي وڃڻو، الله تعاليٰ جي ذات بابرڪات به حدون رکيون آهن. صحابن پڇيو، يا رسول الله حدون ڀلا ڪيئن؟ اسان کي سمجهايو. پاڻ فرمائن ٿا، اڃا توهان کي مان آسان مثال ڏيان. هاري ماڻهو جنهن مهل پوک پوکيندو آ ته ان پوک کي ٻاهران لوڙهو ڏيندو آ، واڙ ڏيندو آ، ٻاهران هن کي بنجادا ڪاٺيون هڻندو آ يا لڪڙا کوڙيندو آ، اهڙي نموني سان ته جيئن ڪو ٻيو جانور ان ۾ اندر نه وڃي. حضور ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، جيڪو ماڻهو ان لوڙهي کان، پوک کان، پري پري مال چاريندو، ان جو مال نه ڪو پوک ڀيلائيندو نه ڪو ڍڪ ۾ ويندو، پر جي هروڀرو لوڙهي جي ڀر ۾ مال چاريندو ته ڪنهن مهل نه ڪنهن مهل مال ٽپي اندر هليو ويندو، ڀيل ڪندو، فصل جو نقصان ٿيندو، پاڻ به پادر کائيندو، مال به ڍڪ ۾ ويندو. رسول الله جي ذات بابرڪات فرمائن ٿا، خبردار! اوهان حرام کان ته بچجو پر حرام جي ويجهو به نه وڃجو، متان حرام جي ڪري توهان اندر هليا وڃو ۽ ڏيهن جو ڏاتار ناراض ٿي پوي. الله جي حبيب اسان کي سمجهائڻ جي لاء ڪهڙا سهڻا سهڻا مثال ڏنا آهن ته مسلمان پاڻ کي حرام کان بچاء، خرابي کان بچاء، مشتبه شيء کان بچاء، شبهي واري شيء کان بچاء، جنهن ۾ توکي شڪ ٿي پوي ان کان به پاڻ کي بچاء. سيدنا امير عمر جو مان هڪڙو قول پڙهيو مون کي ته حيرت لڳي ته اسان جو حال ڪهڙو ٿيندو. عمر فاروق سڀ چئو رضي الله تعالٰي عنه جنهن جي لاء رسول الله فرمائي لو ڪان بعدي نبيا لڪان عمر پاڻ فرمائن ٿا ته مان محمد ڪريم تي نبوت ختم آ بس آخري نبي آهيان لا نبي بعدي مون کان پوء نبي ڪونهي. پر پاڻ فرمائن ٿا اهو الله پاڪ سلسلو مون تي ختم ڪيو پر جي کڻي الله اهو سلسلو هلائي ها ۽ الله تعالي جي مرضي آ اڃا پئي نبوت هلي ها ته رسول الله جي ذات بابرڪات فرمائن ٿا يقيناً مون کان بعد ۾ حضرت امير عمر نبي ٿئي ها. ان مون اندازو ڪر ته سيدنا فاروق اعظم رضي الله تعالٰي عنه جو ڪيڏو وڏو مقام آ، ڪيڏو وڏو مرتبو آ. الله جو پيارو ٻانهڙو زمين تي فيصلو ڪري، الله تعالٰي ان فيصلي جي تائيد جي لاء آسمان تان قرآن جي آيت نازل فرمائي. هڪڙو ٻه مثال توهان کي ڏيان. جڏهن نبي ڪريم جي ذات مڪي کان هجرت ڪري مديني آيا، ته ابتدا ۾ شروع ۾ پردو فرض ڪونه هو. ڇا فرض ڪونه هو؟ پردو ڪهڙي شيء آ؟ خبر آ؟ الائي ڇا آهي؟ پردي جو مطلب آ ته ڌاريون مرد ڌارين عورت جي منهن نه چڙهي. ڀيڻ، توکي ڏسڻ جائز آ. ڀاڻيجي، توکي ڏسڻ جائز آ. ماسي، پڦي، اهي توکي ڏسڻ جائز آهن، پر ماسيء جي ڌيء ڏسڻ توکي حرام آ. پڦيء جي ڌيء ڏسڻ توکي حرام آ، چاچي جي ڌيء، سئوٽ، اها توکي ڏسڻ حرام آ. نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، ناني ڏسي سگهين ٿو، پنهنجي ماسي ڏسي سگهين ٿو، ماء ڏسي سگهين ٿو. ست سڱ آهن ست، جيڪي قرآن پاڪ اسان جي مٿان حرام ڪيا آهن. ان سان شادي به حرام آ، پر ان کي ڏسي به سگهجي ٿو، ان سان ملاقات معنيٰ سلام دعا به ڪري سگهجي ٿي، گفتگو به ڪري سگهجي ٿي. باقي ان کان سوا جيڪي به عورتون آهن، الله تعاليٰ فرمايو آ، مسلمان توکي ڏسڻ حرام آهن. اوهان کي خبر ضرور هوندي، اوهان کي هڪڙو دفعو نه مون سو دفعا ٻڌايو آ، الله جو قرآن فرمائيندو آ، النبي اوليٰ بالمؤمنين من انفسهم وازواجه امهاتهم، نبي جي ذات بابرڪات مؤمنن کي انهن جي ساهه کان به وڌيڪ ويجهڙو آ. پر جيڪي مؤمن آهن جن ڪلمو نبي تي ڀريو آ، ان سهڻي نبيء جون گهر واريون مؤمنن جون مائرون آهن. مؤمنن جون امڙيون آهن. ماء کان پردو ڪبو آ؟ ڳالهايو نه. پر هيء ماء آ روحاني. ڪهڙي ماء آ؟ روحاني ماء آ. الله تعاليٰ جي ذات فرمائي ٿو، سڳي ماء کان پردو نه ڪجان، پر نبي جون گهر واريون تنهنجون آهن مائرون، پر مان الله چوان ٿو ته نبي جي گهر وارن جي منهن تي به نه چڙهجان. تون هن جو روحاني فرزند آن، تون هن جو روحاني پٽ آن، هوء تنهنجي روحاني اما آهي، پر ان جي باوجود به مان الله تعاليٰ منع ٿو فرمايان ته پردو فرض آ، هن جي منهن تي نه چڙهجو. هڪڙو صحابي آ، ام مڪتوم رضي الله تعالٰي عنه، اکين کان نابينڙو آ، نبي ڪريم ڏي ڪچهري جي لاء اچي پيو، حضور ڪريم پنهنجي گهر ۾ بي بي عائشه صديقه سان، چئو رضي الله تعالٰي عنها، ويٺا ها پنهنجي گهر ۾. 306475525. هو نابينو هلندو آيو، هلندو آيو، جيئن جو نبي ڪريم عليه السلام جي ذات بابرڪات جي گهر جي در تي آيو ته حضور ڪريم جي ذات بابرڪات عائشه صديقه رضي الله تعالٰي عنها کي فرمائن ٿا، عائشه! جي سائين، اٿي وڃ اندر پردي ۾ اصحابي ٿو اچي. مؤمنن جي ماء ٿي چوي، يا رسول الله اهو ته نابين آ. ڇا آهي؟ ڏاڍي ڳالهايو. اهو ته نابين آ. حضور ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، عائشه اهو برابر نابين آ، پر تون ته نابين ڪانه آ. جيئن هن کي ڏسڻ توکي حرام آ، تيئن توکي ڏسڻ به هن کي حرام آ. مان محمد ڪريم جي ذات بابرڪات حڪم ٿو فرمايان، تون ته نابين ڪانه آ، تون هلي وڃ. تون ڀلي مؤمنن جي ماء آن، اهو تنهنجو روحاني پٽ آ، پر مان محمد ڪريم توکي منع ٿو فرمايان ته ان کي تون به نه نهار. ڪيترو اسلام جي سختي آ، ڪيترو پردي جو حڪم آ. الله تعاليٰ جي محبوب ڪريم تي الله تعاليٰ اهو قرآن پاڪ ۾ فرض فرمايو، پر شروع ۾ مديني ۾ اچڻ واري ٽائيم تي پردو فرض ڪونه هو، الله تعاليٰ حڪم ڪونه نازل ڪيو هو. محبوب جي گهر ۾ اصحابي ايندا به ها، ويندا به ها، پاڻ چوندا بابا فلاڻي شيء منهنجي گهران کڻي آ، يا فلاڻي شيء منهنجي گهر ڏئي آ، يا منهنجي فلاڻي گهر واري کي هيء شيء پهچائي آ. اصحاب سڳورا ماء سمجهي، جيجل اما سمجهي، ويندا ها، محبوب جي گهران ٿي موٽي ايندا ها. حضرت امير عمر کي اها ڳالهه نه وڻي. حضرت امير عمر دل ۾ سوچيو ته مصطفيٰ جو الله وڏو شان ڪيو آ. محبوب جي. امت کي الله تعالي غيرت نصيب ڪري، ائين سڀ ڪو پنهنجي پرائي گهر سيڙهيو هليو ٿو وڃي، نه پڇا نه ڪا ڳڇا، ڪير ويٺو آ ڪير نه ويٺو آ، ائين پنهنجي پرائي گهر هليا ٿا وڃن، ائين جيڪر نه هجي ها، جيڪر مؤمن مسلمان مسلمان عورتن کان پردو ڪن ها، اهو رڳو دل ۾ خيال ڪيائين، الله تعالي جي ذات بابرڪات قرآن ڪريم جي آيت نازل فرمائي، لا تدخلوا بيوت النبي او منهنجي محبوب محمد ڪريم جا صحابيو مان الله قرآن ۾ حڪم ٿو نازل فرمايان اڄ کان پوء منهنجي محبوب نبي جي گهر ۾ نه ويندا ڪيو. وري ٻي آيت الله تعالي جي ذات بابرڪات نازل فرمائي، يا ايها النبي قل لازواجک وبناتک ونساء المؤمنين اي منهنجا حبيب هڪڙي پاسي مان مؤمنن کي چيو آ. ٻئي پاسي وري توکي ٿو چوان ته حڪم ڪر پنهنجي امت کي، قل لازواجڪ، پنهنجي گهر وارن کي چئو، وبناتڪ، پنهنجي ڌيئرن کي چئو، ونساء المومنين، ۽ جيڪي به مومنن جون گهر واريون آهن ان سڀني کي چئو ته مان الله جو حڪم آ اڄ کان پوء پردو ڪندا ڪيو پنهنجا منهن ڍڪيندا ڪيو، چئو سبحان الله. رسول الله حضرت امير عمر کي فرمايو عمر! جي قبلا! پاڻ فرمائن ٿا الله پاڪ تنهنجي راء جو خيال ڪيو آ، تو فرش تي سوچيو آ، رب فيصلو عرش تي ڪري ڇڏيو آ. تنهنجو فيصلو فرش تي ۽ الله تعاليٰ جي ذات فيصلو وري تنهنجي تائيد ۾ ڪاٿي ڪيو؟ عرش تي. اهڙا ڪيئي حضرت امير عمر جا موافقات آهن. منهنجا دوستو عزيزو! اهو حضرت امير عمر هڪڙو عجيب ڳالهه ٿو ڪري، درود بلند آواز سان پڙهندا هلجو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. سرڪار دو عالم عليه السلام جو پيارو صحابي حضرت امير عمر سين فرمائي ٿو ته اسان جنهن شيء کي حلال سمجهندا هئاسي ۽ هوندي به حلال هئي، ان ۾ جيڪڏهن نو شيون، نو حصا، حلال جا نظر ايندا ها ۽ ڏهين پتيء ۾ ٿورڙو شبهو ٿي پوندو هو ته به اسان انهي ڏهين پتي شبهي جي ڪري ان حلال شيء کي ڇڏي ڏيندا هئاسي. ويجها ئي نه ويندا هئاسي ته متان هي ڏهين پتي به ڪا حرام هجي، ناجائز هجي، مڪروه هجي، مشتبه هجي، ممنوع هجي، خراب هجي. اها شيء جيڪڏهن اسان کي ملي پئي ته اها اسان جي سڄي عبادت ڪٽ ٿي ويندي. اڳئين جمعي تي مون توهان کي ٻڌايو نه ته حرام جو هڪڙو لقمو جيڪڏهن انسان پنهنجي پيٽ ۾ وجهندو آهي، الله تعاليٰ بچائي، رب ڪريم جو حبيب فرمائي ٿو ته 40 ڏينهن هن جي دعا قبول ڪانه ٿيندي آهي. 40 ڏهاڙا دعا قبول ڪانه ٿئي. الله تعاليٰ فرمائي تنهنجي پيٽ ۾ حرام جو هڪڙو لقمو ويو آهي، انهي حرام جي هڪڙي لقمي جي پويان تنهنجي 40 ڏينهن جي عبادت قبول ڪانهي ڪا. الله تعاليٰ شل اسان توهان سڀني کي حلال کائڻ جي توفيق عطا فرمائي، تقويٰ ۽ پرهيزگاري نصيب فرمائي. منهنجا سهڻا هڪڙو سيدنا عبدالله بن مبارڪ تابعي بزرگ ٿي گذريو آهي. تمام وڏو اهل الله شخص هو، وڏو عالم هو، علم جو به سرتاج هو. ان جو هڪڙو واقعو توکي ٻڌايان، درود شريف بلند آواز سان پڙهندو هلجان. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. حضرت عبدالله بن مبارڪ سڀ چئو رضي الله تعالٰي عنه. شام ويو ڪنهن ڪم سان، شام ۾ اتي جيڪو ٽائيم واندو هو ان فارغ ٽائيم تي هن نبي پاڪ جون حديثون ويٺي لکيون. هن کان ٻڌئين، هن کان ٻڌئين، هن کان ٻڌئين، حديثون لکندو وري ان جي ڇنڊ ڇاڻ ڪندو ويو. قدرت منهنجي خدا جي اڳئين زماني ۾ ههڙا قلم ڪونه ها. هي قلم ڪونه ها. قلم ها ڪاٺيء جا. ڪاٺي گهڙي ٺاهي قلم تيار ڪبو هو ۽ ان جي قيمت ئي ڪانه هئي، مفت جون ڀريون هڻي ٻڌ. پنهنجو قلم ڀڄي پيو. حضرت عبدالله بن مبارڪ ٻئي هڪڙي کي چيو يار قلم ته ڏي. هن قلم ڏئي ڇڏيو. عبدالله بن مبارڪ رضي الله تعالٰي عنه سان حديثون لکيون. ٻه ڏينهن گذريا، چار ڏينهن گذريا، هفتو گذريو، جنهن مهل پنهنجي ڪم کان فارغ ٿيو، حضرت عبدالله بن مبارڪ رضي الله تعالٰي عنه شام کان ڪوفي جي طرف روانو ٿيو آ، جنهن مهل ڪوفي ۾ پهتو، هن کان قلم واپس ڪرڻ وسري ويو. جنهن مهل ڪوفي پهتو آ، منظرون ڪري 15 20 ڏينهن پنڌ هل هلان هل هلان، ڪاٿي شام آ، ڪاٿي ڪوفو آ، اٺن جو سفر آ. وڏي تڪليف کان بعد ۾ جنهن مهل پنهنجي ڳوٺ ۾ ڪوفي ۾ پهتو آ، اتي جو سامان کولي ته هو پرائو قلم پيو آ. چيائين، وڃ ڀيڻا هي قلم ته پرائو رهجي ويو. الله تعاليٰ جيڪڏهن قيامت ۾ مون کان قلم جو حساب ورتو ته ڪهڙو حساب ڏيندس. اتان وري ڪوفي ۾ واپس موٽيو آ. نه اتي ماني کاڌي آ، نه پاڻي پيتو آ، نه ٿڪ پٽيو آ، نه ڪپڙا مٽايا هن. اهو واپس قلم کڻي شام واپس اچي ان شخص جي حوالي ڪري بعد ۾ واپس آيو آ. رات جو ننڊ ۾ ستو پيو آ. خواب پيو لهي، نبي ڪريم جي ذات بابرڪات هن کي ڀاڪر پائي فرمائن پيا، او عبدالله بن مبارڪ! تنهنجو وڏو امتحان هو، الله پاڪ تنهنجو ولين جي لسٽ ۾ نالو لکي ڇڏيو هو، پر جي اهو قلم واپس نه ڪرين ها ته تنهنجو ولين جي لسٽ مان نالو خارج ٿي وڃي ها. الله سائين شل اسان جي حال تي رحم ڪندو. هو چي آکي ملان the مسئلي هون اساڏي آ ڦالي. قبر وچ به ڪنگ لڙ، جنت وچ به ڪنگ لڙسن. منهنجا سهڻا، اها ائين ڳالهه ناهيو، حقيقت اها اٿو، عمل سان زندگي ٿيندي آ. تقويٰ ۽ پرهيزگاري ڌاريو، الله ۽ الله جي رسول کي راضي ڪيو، مان يقين سان چوان ٿو توهان کي نماز ۾ به مزو ايندو، خدا جي ذڪر ۾ به مزو ايندو، مسجد ۾ اچڻ سان به لطف ايندو، قرآن ٻڌڻ سان به لذت حاصل ٿيندي، پر منهنجا ادا تقويٰ ۽ پرهيزگاري ناهي ته روز هن ڪن مان ٻڌون ٿا، هن ڪن مان ڪڍي ٿا ڇڏيون پيا، زندگي گذري وڃي عمل جي توفيق نٿي ٿئي. مان هڪڙي الله جي ولي جي تقرير ٻڌي، حضرت مولانا محمد قاسم مشوري، سڀئي چئو رحمة الله عليه، ڏاڍي چئو رحمة الله عليه، وڏو ڪامل درويش هو. مان بزرگ جي زيارت ڪيئي دفعا ڪئي، ان جي صحبت ۾ رهڻ جو به موقعو مليو، تمام ڀلارو شخص هو. عالم ته ٻيا به گهڻا، پر هن ويجهي ڇڪ ۾ محمد قاسم مشوري صاحب رحمة الله عليه جهڙو عالم وري ڪو پيدا ٿيندو. اڳي ٻڌندا هئاسين منهنجا ادا ٻيا بزرگ فلاڻو سين عبدالغفور همايوني، مولانا عبدالباقي، مولانا عبدالواحد سيوستاني وغيره وغيره پر منهنجا ادا هن پوئين دور ۾ مولانا محمد قاسم مشوري صاحب رحمة الله عليه جهڙو عالم شايد ڪيو هجي. هڪڙي ماڻهو منهنجي روبرو پڇيو سائين نماز ۾ مزو ئي نٿو اچي. جاڳو ٿا؟ ڇا چيائين؟ الله اڪبر ڍڳا الاء ڪهڙي حال ۾ هن. پاڻي جو وارو الاء ڪيئن ٿيندو. مفتي اڄ ڊيگهه ڪئي آ دڪان لاء ڪنهن مهل کولينداسي. ابا ڪيئي سور آهن. اسان کي به ڪڏهن ڪڏهن بک لڳندي آ چوندا آهيون ته جلدي ڪيون ته ماني کائون. الله اڪبر ماني ملندي الاء ڪانه. ڪيئي ڳالهيون آهن. بزرگ کان مان ويٺو هجان، دادو ۾ تقرير هجي بزرگ جي، اسٽيج تي ويٺو آ، اڃا تقرير شروع ڪانه ٿي، هڪڙي ماڻهو چيو قبلا مهرباني ڪيو مون کي ڪو نسخو ڏسيو ته نماز ۾ مزو نه ٿو اچي، ڪيئن نماز ۾ مزو اچي؟ الله جي ڪامل وليء فرمايو ابا! نماز ۾ مزو ايندو، مان فقير توکي هڪڙو نسخو ڏسيان ٿو، انهيء تي عمل ڪر توکي نماز ۾ ڏاڍو مزو ايندو. سائين ڪيئن؟ ڏسيو ڀلا. حضرت. Ali Production. حضرت مشوري صاحب رحمة الله عليه فرمايو ته جيڪا به نماز پڙهين نه جيڪا، مثال هي اڄ ٻه پهري پڙهون ٿا، جمعو پڙهون ٿا يا وري ٽي پهري پڙهون ٿا، جيڪا پڙهون ٿا، بزرگ فرمايو ته جيڪا به نماز پڙهين نه ته ان ٽائيم تي اهو خيال ڪر ته بس منهنجي هي آخري نماز آ. ڪونه سمجهايو؟ نه سمجهه ۾ نه آئي ڳالهه. ڇا فرمايائون ته هيء سمجهه ته منهنجي آخري جنهن کي سڀاڻي نه پڪ آ ته بس هي منهنجو آخري ويلو آ صبح ڦاهي چاڙهيندا ابا ان کي مزو ايندو؟ اهو ٻاڏائيندو، رب کي عرض ڪندو، منٿون ڪندو. مشوري صاحب فرمايو، ابا! جيڪا به نماز پڙهين، ائين نه چئو ته ڀلا هيء تڙ تڪڙ ۾ پڙهان ٿو پوء ٻي پري ڏٺي وئي، ڀلا هيء پڙهان ٿو پوء ٽي پري ڏٺي، نه نه! جيڪا به نماز پڙهين، اهو تصور ڪر ته منهنجي آخري نماز آ، ٻي ملندي الائي ڪونه، الله ڏي وڃڻو آ. الله جو ولي فرمائي ٿو، توکي اهڙو نماز ۾ مزو ۽ لذت ايندي جو مصلي تون اٿندين ئي ڪونه ڪو. اها واقعي صحيح ڳالهه آ. جيڪڏهن اهو تصور ٿي وڃي هي اسان جي آخري نماز آ، مسجد مون نڪرنداسين الائي ڪونه، ٻيو وقت ملندو الائي ڪونه، اها زندگي جا آخري لمحا آهن. اگر اهو تصور ٿي پوي ته اسان کي عبادات ۾ به مزو اچي. الله تعاليٰ کان سوال آ شل رب ڪريم اسان توهان کي تقويٰ نصيب فرمائي، متقي ۽ پرهيزگار بڻائي. جيڪڏهن تقويٰ ملي پئي ته ٻيڙا ئي پار ٿيندا. ان شاء الله تعاليٰ بقايا مضمون کي وري اڳتي عرض ڪنداسين. الله سائين توهان جي اسان جي حاضري قبول فرمائي. سڀئي چئو آمين. ٻي خاص ڳالهه اها ته اسان جو هڪڙو دوست آ. اسان سان عمري شريف تي گڏ هو، هي ويٺو آ حاجي نذير احمد صاحب. هاڻي هاڻي آيو، مون کي چيائين ته سائين ٻه هڪڙا عيسائي آيا هن، مون سان گڏجي چون ٿا اسان مسلمان ٿينداسين. ڏاڍي خوشي جهڙي ڳالهه آ. توهان سڀئي جماعت کي گذارش آ ته فرض نماز کان پوء سنتن کان پوء دعا کان اڳ ۾ ان کي ڪلمو ڀرائي مسلمان ڪنداسين. توهان به دعا گهرندو ان شاء الله تعاليٰ توهان اسان جا ٻيڙا پار ٿي ويندا. نماز کان پوء ڪو به نه وڃي انهن جي مسلماني واري دعا ۾ شريڪ ٿيو. هاڻي جنهن سنت نه پڙهي آ سنت پڙهو. السلام عليڪم ورحمة الله وبرڪاته.